ها. سائين جيئن ته مان پيپلز پارٽي جو ورڪر ڪارڪن آهيان جيئن ته گهڙي گودا بخش ڀٽي ۾ ورسي تي مان ويل هوس ان ڏينهن به مون سان وارداس ٿي آ هي بينر مان ٺاهيا هيس نوان اهو به ڦاڙي ويا آهن رات جا جيئن ته مان شهر نياز تي مان واپسي ٿي آيس بينر صحيح هو صبح جو اٿيس ته بينر ڦاڙيا پيا آهن هي اسان جا وڏا آهن محترم ممتاز چانڊيو صاحب ضياء لنجار صاحب ۽ هي اسان جو جيڪو سردار چانڊيو آهي قوم جو اسان کي فڪر آهي پنهنجي قوم جو ۽ مون سان تمام ناانصافي آهي. ها. منهنجي ڪنهن سان به دشمني نه آهي. مان پيپلز پارٽي جو ڪارڪن آهيان. مان جيئن ته محترم جناب بلاول ڀٽو زرداري صاحب کي اپيل به ڪيان ٿو، لنجار صاحب کي اپيل ڪيان ٿو ۽ اسان جو محترم ضلع نوشهرفيروز جا اڳواڻ اسان جا وڏا آهن قوم جا به آهن منتا چانڊيو صاحب کي به اپيل ڪندس مان هي مون سان ناانصافي آهي هي ٻيون دفعو مون سان ناانصافي ٿي وئي آهي ۽ محترم جيڪو اسان جو سنڌ جو وزير اعليٰ مراد شاهه صاحب کي به اپيل ڪندس ته هيء ناانصافي رات جو جيڪو مون سان ٿئي ٿي مون سان انصاف ڪن ۽ جڏهن اليڪشن ٿي اسان جي ڀيڻ آصفه ڀٽو زرداري صاحب آئي اسان جي تڪ ۾ پوء به مون کي گهڻن نامعلومن رات جو مون کي دعويٰ ڏين پيا پوء به منتر منتا چانڊيي صاحب کي مون آگاهي ڪئي بابا هي اسان سان مسئلو آهي منتا چانڊيي صاحب مون کي چيو بابا هي اليڪشن آهي ان ڳالهه کي ڇڏي ڏي پوء مان منتا چانڊيي کي به اهو سلام پيش ڪيان ٿو جيڪو ان صبر جو مظاهرو ڪيو اها اسان هر ڳالهه اسان درگذر ڪري ڇڏي هينئر جيڪو اسان جو لنجار صاحب آهي ان کي مان وري به اپيل ڪندس ۽ اسان جو تمام صدر آصف زرداري پيپلز پارٽي جا اڳواڻ آهن بلال ڀٽو زرداري صاحب آهي انهن کي به مان اپيل ڪندس ۽ جيڪي اسان جي پيپلز پارٽي جا اڳواڻ آهن انهن کي مان گذارش ڪندس ته مون سان انصاف ڪن هي جيڪو تمام من هڪڙي ناانصافي آهي منهنجي ڪنهن سان به دشمني نه آهي مان محترم منتاج چانڊيي صاحب کي وري به اپيل ڪندس سائين مان هي توهان جو پيپلز پارٽي جو ڪارڪن آهيان ضلع نوشهرپور يو سي نياز جتي جو هي ٻيو دفعو مان سان ناانصافي ٿي آهي گهڙي خدا بخش ۾ ڀٽ ۾ ويس ۽ ورسي تي نوان ڦوٽ بينر ٺاهرايس، اهو ڦاڙي آيس. وري هي جيڪو مان ٺاهي هنيا آهن بينر، هي ڏسو ٿا توهان پاڻ، منتا چانڊيي جا فوٽو آهن، اهو ڦاڙي آيان رات، هيڏانهن اسان جا بينرن جا نالا به اهو اسان جا ڦاڙيا آهن. وري هيڏانهن توهان اچي ڦري ڏسو ها، هي اسان سان نان صاحب، هي اسان جو سردار بورام غيبي چانڊيو صاحب وڏا آهن اسان جا قوم جا آهن، ان جا به بينر ڦاڙي آيا آهن، منتا چانڊيي جا ۽ اسان جا بينر جيڪا فوٽو لڳل آهي اڳواڻن جا ان جا اهي اسان جا ڦاڙي آيا آهن. مان وري سنڌ مراد شاهه جيڪو وزير اعليٰ آهي ان کي اپيل ڪندس ته بابا اسان سان انصاف ڪن ۽ جيڪو اسان ضلع نوشهروفيروز ۾ ايس پي آهي رويل صاحب کي به اپيل ڪيان ٿو مان ۽ اسان جا حد جا جيڪي آهن ايس ايچ او صاحب تمام سٺرين ڀلو ماڻهو آهي ان کي به اپيل ڪندس بابا اسان سان انصاف ڪن ۽ هي ڏسو ٿا وڌيڪ تان پاڻ مهرباني جي ڀٽو جي ها.